لعلوات وتهدروان جنرالات إثيوبيا بقدام سلسة طري نجزات إرترا قرميمو نابي إثيوبيا زي تقلل كارتا حيزوم دحر مرأيهم الزرابة كوينو كقنن كله ووغن إرترا دما قبر ملسي تواهي بولا منستر زينا إرترا يمانا قبر مسكال أبزهابو قبر ملسي دخومات بوليتيكاوين مرحتي سلف فلسقنا مثل علوات وتهدروان مرحتي أنه كاب صباح مجمار عمته كل التشحن عسران شدشان جميرهم نتزي حلف النتاو متخوتاغن أجندا كويناتن يدفولو الله كبلي نغيفو نسو اعناو بروباغندا إلو زغولصو تكبارات نايتوم لعلو سبسلطان بلصقنا كخوننو انكولن بروباغندا دما ازوم سبسلطان ناي بلصقنا بخلت اغباباتهم زساغمو زلو يلو بحد وغن نتا وشط هاجر زول حزب زعلمن مرخه بوزهان زرغح بغلص اغراو حجز تحس نلولاو غماغم بحر إرترا زتقالله ناي حاسوت كارتا إثيوبيا يتخواتخو بخالو وغن دما نو وصاتنياتات كزاربون كلو ننفسهم كم قدايات كوينم يقربون نتزي حقاو طلب تبصحنت بحري كم نفسه مكلخال بمقراص كمخني ويفتنون كبل غليصلو اتي لعلوت وتهدروان جنرالات إثيوبيا بقدام نغزات إرترا قرميمو ناب إثيوبيا تقليلو زرأي كارتا اب محبره وغصات زرغحو كلتين هاجرات بسنكتي اب زغرب عمتات حيزا إثيوبيا خطقربو صنحت حتى وانت افدق بحري نلولاونتن ناصنتن إرترا اب حتى زؤت ترخاتاتن ناب حدش كينات كياتوا كبيس سغات اب زلو لوانيو أبتي بلاتي أبستوهله وتهدروا مسلطني أبستخيد سنة سرعة مرغا سلطنت وتهدرات حلافي أهدو فوليس الرحيتات إثيوبيا لتا جنرال شوما أبديتا مسكالوت كلتا جنرالات حيزوم مستسألو كارتا أبلعلي أتروين حيال قطع زفترك خوانن كله منستر زينا إرترا دما علاو قبر ملسك هبولو تقديريو كم زفلت إثيوبيا بمنقدم منستر وصاي قدياتا جيدوان تميتا وسجيرانا وانا صحف ودو حورات هاقرات صحيفاتو أبزينا برد دبدابه كم دما بستفل لي أقات أميتات مس أمباسادراتن وكلتو ودباتن أبزو قبر ركب ات منستر وصاي قدياتنا إثيوبيا نيرترا بإيد التاونات كخاص تسميعن ريو بجاكا زون ات منستر وصاينا إثيوبيا هورن ريفيو أبستوهاله يونيفرسيتي أديس أبابا أبزدالو مدرخ بوليس وصاي ترخيبو أبزو غرب مجلسي نمنكست إرترا كابتا أبلعلي إثيوبيا زوباك أرنا أفريقان زغتلو غوغوي بوليس كوصوا نبرو متحبار زلو مصاي زعلم زጭبطو السقمتات كمرح كتابعوا صاوعيت بمقرب نحنا انت سلام رجعاتن سناي غربتنان نفسه قطعات مريصنا علنا كبل تزاريبو منبارو ايسعن إرترا جن نزي كستات بمنصاق نتي زي حقاون زي قبولن حتون مخناي بمبال ملس كتبولص اني حيا بخال غزدما كاب قدام منستر إثيوبيا ابي احمدات حيزو جنرالات امباسادرات ناي ميديا سبات كالوت كاب تقمتي كلتشان 23 جميرم حتو واننت اف دغ بحر إثيوبيا حقاون قبولن مخانن نمردا إرترا نصنتا بزرخبتلو اوان أمقو صار ودبات جيجا فصيما بمبال غداي قيح بحر داغم كلعل زصوع ترخاتات كسمعو صينيهم يوم مغلصيታት ኢትዮጵያ ካብ ተጠቃምነት ናዋንነት ካብو حليفون ወተሃደራዊ ህላወ ክሳብ መውሐስ ናብ ዝብል ከዓቢዩ ጸኒሕ ዘሎ እቲ ወግዓው ጋዝ ተለጢፎ ዝነበረ ካርታ ኤርትራ ጨርሚሙ ናብ ኢትዮጵያ የእቲ ዝነበረ ካርታ ካብሶኒ አትሒዙ ዝተአለየ ከኸውን ከሎ በወገን መንግስት ኢትዮጵያ ኾነ ሚኒስትር ምክልኻል ኢትዮጵያ ግን ዝኾነ መግለጺ አይተዋህበሉን እዚ ከምዚለን ከሎ ድማ ሚኒስትር ዜና ኤርትራ የማነ ገብረ መስቀል ዝመርሐ ሚኒስትር ዜና ኤርትራ አውፂዋ ብዘሎ መግለጺ ኣብ ህልው ዓለማውን ዘባውን ምዕባለታት ከምኡውን ዘቤታዊ ጉዳይ ዘተከረ ቃለ መሕተት ምስ ፕሬዝዳንት ኢሳያስ ኣብ ቀረባ መዓልታት ክካየድ በመባል አፍሊጥ الله منستر قديات وصاي إسرائيل نابتا أبز غير بأوان إسرائيل كم هاجر أفلطة ذهبتها سوماليلاند لو مبصح يجبر مهلاو تقاليصو مع كنا زينا إسرائيل زرقحنو أبز اللوات صابت إسرائيل نسوماليلاند كم هاجر أفلطة كبتهبا ندحر جدوان صار نمجمر تاوان ناب سوماليلاند زباد صحزلو زلع علينا إسرائيل دبلوماسيا مخوانو كقلص أنكلوا لو منغو نبرأسا كتما سوماليلاند هارجيسا كم زعاتوان مثل على سبسلطانة هاجر دما سافي حركات كايد مخانن تقاليصلا جدوان صار اب سوماليلاند اب صنحل اوان مس بريزيدنت سوماليلاند عبد الرحمن محمد عبد الله وان كراخب كوينو كلتيوم كا اب بريزيدنتاو بيت منغست سوماليلاند خوينم نغازيطኛታት ጋዜጣው መግለጽ ከሆበ مخانن وان تحبيرلا
እዚ ሚኒስተር ጉዳያት ወፃኢ እስራኤል ጊደዋን ሳር ናብ ሶማሊላንድ ዝገብሮ ዘሎ መብጻሕ ኣብ መንጎ እስራኤልን ሶማሊላንድን ትርጉም ዘለዎ ፖለቲካውን ስትራቴጂካውን ምትሕብባር ንምግባር ዝዓለመ ምዃኑ ተፈሊጡ ይርከብ። እስራኤል ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ንሶማሊላንድን ናይ ሃገር ኣፍልጦ ብምሃብ ኣብ ዓለም እታ እንኮ ንሶማሊላንድ ናይ ሃገር ኣፍልጦ ዝሃበት ሃገር ክትከውን ከላ ምስ ሶማሊላንድ ዝግበር ምትሕብባር ንምዕባይ ድማ መደባት ከም ዘለዋ ይሕብር እዩ። ምስ ናይ ሶማሊላንድ ጉዳይ ብዝተሓዝ ድማ ናይ ሕብረት ኣፍሪቃ ናይ ሰላምን ፀጥታን ቤት ምኽሪ ሎሚ ነቲ እስራኤል ንሶማሊላንድ ዝሃበቶ ናይ ሃገርነት ኣፍልጦ ብዝምልከት ህፁፅ ኣኺባ ከካይድ ምዃኑ ተሓቢሩሎ። እቲ ኣብ መንጎ ሚኒስተራት ሃገራት ሕብረት ኣፍሪቃ ዝግበር ርክብ ብዛዕባ እቲ እስራኤል ንሶማሊላንድ ከም ሃገር ዝሃበቶ ኣፍልጦ ዝዝተ ክኸውን ኮይኑ ካብኡ ብተወሳኺ ግን ንሶማሊላንድ ከም ሃገር ኣፍልጦ ከውህባ ድዩ ወይስ ነቲ ተዋሂባቶ ዘላ ኣፍልጦ ክኾንን እዩ ዝተፈልጠ ነገር የለን። ካብ ኢትዮጵያ በመንገድ ክልል ዓፋር ኣቢሎም ናብ ጅቡቲ ብምስጋር ናብ ሃገራት ዓረብ ክስደዱ ዝፍትኑ ኢትዮጵያውያን ጽዒና ዝነበረት መኪና ብምግምጣላ 22 ካብቶም ናብ ስደት ዘምርሑ ዝነበሩ ኢትዮጵያውያን ህይወቶም ከም ዝሰኣኑ ተገሊጹ። እዚ ሓደጋ ኣብ ክልል ዓፋር ዘጋጠመ ከም ዝኾነ ተገሊጹ ዘሎ ኮይኑ እቲ ሓደጋ ከዓ ብሰንክታ እቶም 85 ዝበጽሑ ስደተኛታት ተጻዒኖም ዝነበሩ ዓባይ መኪና ተጋጫ ድሕሪ ምግምጣላ እዩ ዘጋጠመ። ካብቶም 85 እቶም 22 ህይወቶም ክስእኑ ከለዉ እቶም ዝተረፈ ድማ ብከቢድን ፎኩስን ተጎዲኦም ናብ ርእሰ ከተማ ክልል ዓፋር ኣብ ዝርከብ ሆስፒታል ተወሲዶም ምህላዎም ተሓቢሩ። እዞም ስደተኛታት ናበይ የምርሑ ከም ዝነበሩ ብዕሊ ዝተፈልጠ ነገር እኳ እንተዘየለ እቲ መስመር ግን ካብ ኢትዮጵያ ብመንገዲ ክልል ዓፋር ኣቢሉ ናብ ጅቡቲ ካብኡ ድማ ናብ የመን ብዙሓት ስደተኛታት ዝኸድሉ መስመር ብምዃኑ እዚኦም እውን በዚ መስመር ኣቢሎም ካብ ኢትዮጵያ ብመንገዲ ጅቡቲ ክወፁ መዲቦም ዝነበሩ ስደተኛታት ክኾኑ ከም ዝኽእሉ እዩ ተጸብጺቡ ዘሎ። ሓደ በዓል ስልጣን ክልል ዓፋር ነቲ ሓደጋ ኣመልኪቱ ሂቡ ኣብ ዘሎ መግለጺ ከዓ ካብቶም ብሂወት ተሪፎም ዘለዉ ግን ከዓ መጉዳእቲ ዘጋጠሞም እቶም 30 ብከቢድ እዮም ተጎዲኦም ዘለዉ ኣብ ናይ ሞትን ሕየትን ኩነታት እዮም ዘለዉ ብምባል ሓቢሩሎ። ፕሬዝደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ንሓዳሽ መራሒት ቬኔዙዌላ ዶልሺ ሮድሪጌዝ ቆኑዕ እንተዘይገይራ ንሳውን ኣዝዩ ከቢድ ዋጋ ምናልባት እውን ካብ ናይ ማዱሮ ዝኸፍአ ክትከፍል ከም እትኽእል ምስ ኣትላንቲክ ኣብ ዝገበረ ቃለ መሕትታት ጠንቂቑ። ትራምፕ ነዚ ዘስምዐ ካብ ስልጣኑ ዝተኣለየ ፕሬዝደንት ተሃገል ኒኮላስ ማዱሮ ሶኒ ኣብ ቤት ፍርዲ ኒውዮርክ ክቐርብ ኣብ ዝተዳለወሉ እዋን እዩ። ኣሜሪካ ነቲ ብገበናት ዘይሕጋዊ ምስጋር ዕፀ ፋርስን ኣፅዋርን ተኸሲሱ ዘሎ ማዱሮ ናርኮ ሽበራዊ መርበብ ከም ዝሃነፀ ትኸስስ ኮይና ንሱ ግን ነቲ ክስ ይነጽጎ እዩ። ኣብ ርእሰ ከተማ ቬኔዙዌላ ካራካስ ድሕሪ ዝተፈጸመ መጥቃዕትን ድሕሪ ሰዓበ መጭወይትን ናብ ኣሜሪካ ተወሲዱ ዘሎ ኒኮላስ ማዱሮን በዓልቲ ቤቱን ኣመልኪቱ ጸሓፊ ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ማርኮ ሩቢዮ እዚ ኩናት ከም ዘይኮነን በዚ ድማ ንኮንግረስ ኣሜሪካ ምሕባር ኣድላይነት ከም ዘይነበሮም እውን ተዛሪቡሎ። ቅድሚቲ ኣብ ቬኔዙዌላ ዝተኻየደ ስርሒት ኣሜሪካ ንምንታይ ፍቃድ ኮንግረስ ዘይሓተተት ተባሂሉ ሕቶ ኣብ ዝቐረበሉ እዋን ማርኮ ሩቢዮ እዚ ወራር ስለ ዘይኮነ ኣድላየ ኣይኮነን ኢሉ ንሱ እዚ ስርሒት ምኽባር ሕጊ ክብል ብምግላጽ ማዱሮ ብወከልቲ FBI ከም ዝተኣስረ ገሊጹሎ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።